السلام علیکم، میں محمد عمران، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ سنگت، سب توں پہلے تاں ݙسیسو کتھاں کتھاں سردی پوندی پئی ہے تے کتھاں کتھاں دھپ ہے۔ سب توں پہلے ایں چیز دا یار کمنٹ لازمی کیتا کرو، کمنٹ دا ساکوں ٻہوں ویٹ رہ ویندے، کیونکہ جیڑھی سنگت ساݙی ویڈیو ݙیہدی ساکوں پتہ چل ونڄے کیڑھی جگہ توں ݙیہدے پن تے کتھاں سردی ہے تے کتھاں کائنی، اے لازمی ݙسیسو۔ ݙوجھی ڳالھ ٻیا سݨاؤ، طبیعتاں صحتاں ٹھیک ہن؟ سپورٹ دی یار چس نہیں آندی پئی سنگت، سپورٹ کریسو۔ چینل کوں سبسکرائب لازمی مارو یار، سبسکرائب مارݨ دا تہاݙا کوئی نقصان کائنا تھیسی۔ سبسکرائب مارو تے ویڈیو کوں لائک کرو، چس چاتی کرو۔ مزید انشاءاللہ لمبے لمبے اچھے اچھے ولاگ لازمی آسن۔ تساں ݙساؤ کہ اساں کتنے ویڈیو ٹائم دی رکھوں، یعنی کہ میں 2 توں 3 منٹ تک ولاگ اپݨا اپلوڈ کرݨا کھڑا۔ تساں ݙساؤ کہ میں 5 منٹ دا کر ݙیواں یا ایکوں شارٹس وچ تبدیل کروں یا فنی شارٹس بھیجوں۔ تساں جیویں ویور ݙسیسو انشاءاللہ اساں اونویں کریسوں۔ باقی تساں سپورٹ جیویں کریندے پئے وے، سپورٹ ایویں کیتی آسو۔ انشاءاللہ اچھے اچھے ولاگ جیویں اساں ٻاہر ویندے رہسوں تہاکوں انشاءاللہ ولاگنگ کر تے ݙکھیندے رہسوں، سپورٹ کریندے رہسوں۔ باقی ویور چینل کوں سبسکرائب لازمی مریسو تے ویڈیو کوں لازمی لائک کریسو، انہاں نال ساݙی حوصلہ افزائی تھی ویندی، ساکوں خوشی تھی ویندی ہے۔ تے لازمی کمنٹ، ہک چھوٹا جیہا کمنٹ کر ݙیسو۔ ملدے ہیں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ نگہبان۔